بلوچستان ءَ بشی ہورانی سبب ءَ نو دگہ مردم بیران۔ بیران بوتگیں مردمانی کچ 225 ءَ سر۔ اشانی تہا 105 مردین، 55 زالبول، 65 چک ہوار اَنت۔ ہور ءُ ہاراں 26567 لوگاں تاوان رستگ۔ دومی نیمگ ءَ صوبائی وانگ ءُ زانگ ءِ محکمہ ءَ ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ وانگجاہانی یک ہفتگے واستہ بند کنگ ءِ جار جتگ۔ بلوچستان ءِ بازیں ضلعاں ہورانی سبب ءَ مزنیں کساسے ءَ تباہی۔ بلوچستان ءِ بازیں دمگاں کسانیں ڈیم ءُ بندانی پرشگ ءِ سبب ءَ بازیں دمگانی مہلوک باز اثرمند۔ بازیں ضلعاں گوستگیں بازیں روچ ءَ لین ءِ نظام درہگاں دروگونی۔ کوہلو ءِ ہور ءُ ہارانی سبب ءَ سدانی حساب ءَ لوگ کپتگ اَنت۔ بازیں میتگ ہار ءَ سرجماں برتگ۔ مہلوک ءِ مزنیں کچے ڈن ءِ سرا کپتگ، آہاں وردنی چیز ہم رسگا نہ اِنت۔ کوہلو ءَ داں سبی ءَ رہوکیں دگ لینڈ سلائیڈنگ ءِ سبب ءَ سرجماں بند اِنت۔ کوہلو ءَ ترندیں ہورانی سبب ءَ ہار ءِ جاور ودی بوتگ۔ مزن دگ ءِ کش ءُ گورانی بازیں میتگ سرجماں ہار ءَ گپتگ۔ سدانی حساب ءَ لوگ کپتگ اَنت، مہلوک ڈن ءِ سرا کپتگ۔ بازیں دمگانی مردم دگانی پروشگ ءِ سبب ءَ انگت ءَ کمک ءِ راہچار اَنت۔ بلوچستان ءَ چہ ہار ءَ اثرمندیں دمگاں پاک آرمی ءُ ایف سی بلوچستان ءَ آرمی چیف ءِ کڈنی ءَ پد سول انتظامیہ ءِ ہمراہی ءَ ریلیف ءُ ریسکیو آپریشن بندات کتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کوئٹہ، پشین، قلعہ سیف اللہ، زیارت، سنجاوی، نصیر آباد، جعفر آباد، قلات، ژوب، موسی خیل، لورالائی ءُ نوشکی ءَ پاک آرمی ءُ ایف سی ءِ ورنا ریلیف ءُ ریسکیو ءِ کاراں گلائیش اَنت۔ کراچی ءَ 24 ءَ داں ہور ءِ گمان اِنت۔ چیف میٹرولوجسٹ سردار سرفراز ءِ گوشگ اِنت کہ بشی ہورانی نوکیں سسٹم روایرکپت ءِ نیمگ ءَ سندھ ءَ داخل بیت، چرشی ءَ پد کراچی ءَ ہوار سندھ ءِ چیزے دمگاں ہور ءِ گمان اِنت۔ لاڑکانہ ءَ ترندیں ہورانی سبب ءَ سئے روچانی نیام ءَ 200 ءَ گیش لوگ کپتگ، 22 مردم بیران۔ خیرپور سیم نالے ءَ ترکے مان اتکگ، چرشی سبب ءَ بازیں دمگانی زمینی رابطہ معطل بوتگ۔ ٹنڈو اللہ یار ءَ 2000 ءَ گیش لوگ ءَ تاوان رستگ، ہشت مردم بیران بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پی ٹی I ءِ سروک عمران خان ءِ سئے روچ ءِ واستہ راہداری ضمانت منظور۔ اسلام آباد ہائی کورٹ ءَ داں 25 اگست ءَ عمران خان دزگیر کنگ ءَ داشتگ۔ آمید گس ءَ گوشتگ کہ اگاں عمران خان بلوٹیت، سئے روچ ءِ تہا ناشرکاری گرودار ءِ آمید گس ءَ رجوع کت کنت۔ پیسرگیں مزن وزیر ءُ پی ٹی I ءِ چیئرمین عمران خان ءَ گوں پنجاب ءِ سروزیر چوہدری پرویز الہی ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ ملک ءِ سیاسی جاورانی سرا گپ ءُ تران۔ چوہدری پرویز الہی بنی گالہ ءَ سر بوتگ، آئی ءَ گوں عمران خان ءَ گند ءُ نند کتگ۔ پرویز الہی ءَ عمران خان ءِ سرا ناشرکاری مقدمہ جوڑ کنگ ایر جتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون بیرسٹر محسن شاہنواز رانجھے ءَ گوشتگ کہ عمران خان ءَ کجام وہد ءَ دزگیر بوت کنت۔ عمران خان ءَ توشہ خانہ ءِ ٹیکی چیر داتگ، آئی ءَ بازیں چیز لوگ ءَ برتگ۔ پی ٹی I ءِ راہشونانی گوشگ اِنت کہ عمران خان ءَ ایوک ءَ ڈائری برتگ، اے ڈائری ءَ درستیں حساب ءُ کتاب ہوار اَنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ شہباز گل ءِ جسمانی ریمانڈ ءِ ہلاف ءَ کیس گوشدارگ ءِ نیام ءَ شہباز گل ءِ وکیل ءَ میڈیکل رپورٹ ونتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ ادارکی چیف جسٹس عامر فاروق ءَ کیس گوش داشتگ۔ آئی جی اسلام آباد، اڈیالہ جیل انتظامیہ ءُ ایڈوکیٹ جنرل آمید گس ءَ پیش بوتگ اَنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پنجاب اسمبلی پرشت ءُ پروش کنگ ءِ کیس ءَ عطا تارڑ ءَ ہوار مسلم لیگ نون ءِ 14 راہشونانی حفاظتی ضمانت منظور کنگ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ ادارکی چیف جسٹس عامر فاروق ءَ کیس گوش داشتگ۔ آمید گس ءَ 25، 25 ہزار کلدار ءِ مچلکہ ءِ عوض ءَ ضمانت منظور کتگ۔ نون لیگ لیگ ءِ راہشون ءُ بنجاہی وزیر جاوید لطیف ءَ گوشتگ کہ عمران خان گوشگ ءَ اِنت کہ شہباز گل ءِ سرا لٹ ءُ کٹ فوج ءَ کتگ۔ عمران خان ءِ اقتدار ءِ ہلاس بوگ ءَ پد گوشگ ءَ اِنت کہ جج ءُ جنرل بندیں کوٹیاں فیصلہ کناں۔ آئی ءَ وت گوشتگ کہ منی سرکار ایجنسیاں چلائینتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ پی ٹی I ءُ پی ڈی ایم ابید اسٹیبلشمنٹ ءِ کمک ءَ داں روچ ءَ ہم سیاست کت نہ کناں۔ عمران خان ءِ وڑا شہباز شریف ہم ڈمی مزن وزیرے۔ پی ٹی I ءُ پی ڈی ایم ءِ سروک ہار ءَ چہ اثرمندیں مردماں بے ہال اَنت ءُ وتی ذاتی سیاست ءَ دزگٹ اَنت۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ کیسانی کچ یکشل ءَ گیش بوان اِنت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ چرے وبا ءَ سئے دگہ نادراہ بیران بوتگ۔ 416 نوکیں کیس رپورٹ بوتگ۔ کرونا وائرس ءِ کیسانی شرح 2.48 درسد ریکارڈ کنگ بوتگ۔ کرونا وائرس ءِ 152 نادراہانی جاور نگیگ۔